بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 29 جمادی الاول، 2 دسمبر تے 18 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے ہک وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دنیا دھیریں دا عالمی ݙینہہ منیندی پئی ہے۔ دھیریں رحمت ہوندن۔ میں سمیت تساں ساریاں دے دھیریں کوں اللہ سلامت رکھے، انہیں دے نصیب نیک کرے، اچھے کرے۔ اور میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ دھی بھیݨ دے گلے کنے بچاوے۔ ݙوجھا، اڄ سویرے اٹھیوں تاں موسم سرما دی پہلی بارش جیڑھی ہے، او نصیب تھئی ہے۔ بارش تاں ہلکی ہلکی ہئی، اوں بوندا باندی آکھ سڳدو۔ بہرحال، ماحول بݨیا ودا بارش آلا۔ جامپور دے تحصیل دے کجھ علاقے جیویں قصبہ داج آلے، اتھاں اچھی بارش ݙسیندے پن کہ تھی چکی ہے۔ اساکوں وی ݙیسی اللہ تبارک و تعالیٰ۔ ایں ویلے بارش جیڑھی ہے، او ݙو حوالے دے نال اساݙے واسطے ضروری ہے۔ کسان گندم جیڑھی رہائی کھڑن، اے ڄٹ آہدن کہ گندم جیڑھی ہے، او ٻچے کریندی پئی ہے۔ ٻچے کنوں مراد ہے، او پودا جیڑھا ہوندے نا، او بڑھوتری کریندے، زیادہ تیلیاں یا خوشے کڈھݨ دا پیریڈ ایہو ہے اوندا، بڑھوتری دا ہی۔ ولا اے جیڑھی بارش ہے، اے اونکوں بڑھوتری وی بہتر کریندی ہے، تے کݨک ٻچے جیڑھا ہے، خوشے، تنے، او وی زیادہ بݨیندی ہے۔ ݙوجھا درختیں دے اتے مٹی دی ہک تہہ ڄمی کھڑی ہے، انہیں شودیں دا جی چھٹ پوسی۔ رحمت دی اللہ سئیں بارش ݙیوے ہیں دعا دے نال کہ کہیں دے واسطے زحمت نہ بݨے، رحمت بݨے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں زندگی کتنی بے ثبات ہے، کہیں ویلے کتھاں کیویں مک سڳدی ہے، سچا ہک واقعہ سݨوینداں۔ میݙے اپݨے ہمسائے علاقے دے وچ تھئے اور بڑی افسوسناک ڳالھ ہے۔ سچ آہدن کہ او لوگ جنہیں ایں حقیقت کوں پا گھدے کہ اساݙی زندگی جیڑھی ہے او عارضی ہے، اساں کہیں ویلے کہیں جاہ دے اتے مر سڳدوں، بیمار ہووں، عمر جیڑھی ہووے، جئیں حال اچ ہووں، جیلے آ ونڄݨے سݙا، اوں ویلے جواب نی سے ݙے سڳدے۔ جنہیں لوگیں ایں چیز کوں ذہن دے وچ رکھیا ہویا ہے، او ہن کامیاب۔ جیڑھے اساں آلی کار ہن پھوتی، ٹوری، ٹرڑے، ایں چا کریساں، اوں چا کریساں، اے ٻا کریساں، سال بعد اے کریساں، 6 مہینے بعد اے کریساں، ایجھے لوگ یقیناً خسارے دے وچ ہن۔ تساں سݨسو، بڑی دردناک اور افسوسناک ڳالھ ہے۔ تہاکوں سݨواوݨ دا مقصد ایہو ہے کہ جیویں آہدن نا، قبرستان اچ وقتاً فوقتاً چکر لا گھدا کرو، تاکہ موت جیڑھی ہے او ذہن دے وچ تہاکوں یاد رہے۔ اے ڳالھ سݨواوݨ دی مقصد تہاکوں ایہو ہے۔ اگر تساں ایں ڳالھ کوں سݨ کراہیں تے موت دی حقیقت کوں ذہن دے وچ رکھ گھدا، تو عین ممکن ہے تساں اچھے انسان بݨ تے رہسو۔ ویڈیو میں شروع کرینداں، لیکن اوں کنے پہلے گزارش ایہا ہے کہ اگر آئے ہو پہلی دفعہ چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کریندا پیاں ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ دوئم۔ عید دا موقع ہا، ٻال ٻچے ضد کریندے پن کہ ساکوں سئیں نویں کپڑے گھنا ݙیو۔ ذہن اچ رکھیسو، خلیفہ امیر المومنین۔ ٻالیں کوں ݙسیندے ٻیٹھن کہ بابا، میں کنوں پیسے کائنی، گنجائش نہیں تھی سڳدی، میں تہاکوں شاید نویں کپڑے نہ گھن کے ݙے سڳساں۔ ٻالیں کوں کیا پتہ؟ ٻال آہدے ہن، ساکوں کپڑے ہوون ہی ہوون۔ خیال آئے دل دے وچ، خزانچی کوں سݙے نے۔ اونکوں سݙے نے کہ تساں میکوں ہک تنخواہ ایڈوانس ݙیو چا، میں ٻالیں دے کپڑے گھنݨن، ٻال شودے ضد کیتی کھڑن، عید دا موقع ہے، انہیں کوں میں راضی کرݨے۔ میکوں تنخواہ ایڈوانس ݙیو چا، اے چند ݙینہہ بعد تنخواہ آ ویسی، ولا میں او جیڑھی ہے واپس کر ݙیساں۔ پتہ ہے خزانچی کیا آکھیا؟ خزانچی آکھیا سئیں، میکوں لکھ ݙیو اتھاں گارنٹی کہ تساں تنخواہ ملدے تک زندہ ہوسو پئے، پچھوں میں تہاکوں تنخواہ ایشو کر ݙینداں۔ آہدن کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اتے کپکپی طاری تھی ڳئے، رووݨ شروع تھی ڳئن، چیخݨ پئے ڳئن۔ اتنی رنن، اتنی رنن کہ انہاں دی حالت ݙیکھݨ آلی ہئی۔ اے او ڳالھ ہئی جئیں انہیں کوں ہلا کریں رکھ ݙتے۔ اساں تے پھوت مریندوں، ادھار ݙے چا یار، سال دے بعد تک ولا ݙیساں۔ اوئے یار، سال پتہ ہے اساں جیندے ودے رہسوں، واپس کرݨ دے ٹائم تک اساں ہوسوں پئے۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک آلے پاسے۔ اے نوجوان تساں ݙیہدے پیو، کتنی پیارا، سوہݨا، صحت مند اور بہترین شکل و شباہت دا نوجوان ہے۔ ایں نوجوان دا ناں ہے ملک وسیم۔ ذات دا سناواں تھیندے۔ اے اساݙے نال علاقہ ہے جھوک اترا، اوندے نال دا بندہ ہے۔ اے درزی دا کم کریندا ہا، اچھا درزی ہا۔ لیکن انسان ہمیشہ بہتر کنوں بہترین دی تلاش اچ رہ ویندے۔ پاکستان دے حالات ہن ہی اس قسم دے کہ اتھاں رہ کے کوئی جمع پونجی کرݨ یا کجھ کر سڳݨ ممکن کائنی۔ بہتر مستقبل دے خواب ݙیکھ کریں ٻہوں سارے نوجوان ارادہ کریندن کہ اساں غیر ملک ونڄوں، اتھاں چار پیسے کماؤں، اتھاں کجھ کٹھا تھی سڳدے، بندہ کجھ کما سڳدے۔ ولا شادی کریسوں، گھر ہوسی، ابا اوبا، سو خواب ہوندن جنہیں کوں پورا کرݨ دے واسطے نوجوان شودے سفر کریندن۔ ملک وسیم جیڑھا ہے درزی گیری اپݨی چھوڑ کراہیں تے ویزا گھدا، سعودی عرب ڳیا۔ سعودی عرب دے وچ کافی بندے نے محنت کیتی ہے۔ اوں محنت دے نتیجے دے وچ ایں اپݨے واسطے ہک ٻہوں اچھا گھر بݨوائے۔ گھر جیڑھے ویلے بݨ ڳئے، ولا اتنی پیسے کٹھے کیتے سی کہ ونڄ کراہیں ہݨ میں اپݨی شادی کرینداں۔ شادی دی تاریخ جیڑھی ہے پچھوں مار کے طے کر ݙتی ہے۔ ایندی چھٹی لڳی ہوئی۔ اے 15 ݙینہہ پہلے سعودیہ کنوں گھر پہنچے۔ شادی دے کارڈ چھپ ڳئے ہن، ایندی ظاہر ہے اپݨی سنگت ہئی، اپݨا ساتھ ہا۔ انہیں کوں شادی دے کارڈ اپݨی شادی دے چا کراہیں تے آپ پچائن سی ونڄے۔ ایہے کارڈ ݙیوݨ دے سلسلے دے وچ پرسوں والے ݙینہوار اے دریا دے پار کوئی سنگت ساتھ ہئی، انہیں کوں کارڈ ݙیوݨ ڳئے۔ ہݨ شادی ہے جمعرات، جمعے والے ݙیہاڑے۔ جمعرات بارات، نکاح، سہرا بندی، جمعے والے ݙیہاڑے ولیمہ۔ کارڈ تقسیم تھیندے ودن، آپ خوشی خوشی ݙیندا ودے۔ تھوڑی تھوڑی کھنگ تھئی ودی ہے، کھانسی دی شکایت ہے، ٻیا طبیعت وچ کوئی مسئلہ کائنی۔ ولا شادی اپݨے نال اپݨے بھرا دی وی ڳنڈھی کھڑا ہا۔ ݙو بھرا کٹھے پرنیندے پئن، انہیں دی ہکے ݙیہاڑے شادی تھیوݨی ہے، ہکو ولیمہ تھیوݨا ہا۔ پرسوں کارڈ شارڈ اپݨا ݙتن سی ونڄے۔ کارڈ ݙیوݨ دے بعد گھر ول آئے، سم تھئے۔ 12، 1 وڄے رات دے اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ بندے آہدن ساکوں سمجھ نہیں آندی اونکوں تھیا کیا ہے۔ صرف کھانسی دی شکایت تھئی ودی ہئی، اوندے علاوہ اونکوں کوئی ٻیا عارضہ لاحق کائنا ہا۔ کوئی دمے دا مسئلہ تھئے سی، کوئی ہارٹ اٹیک تھئے سی، کیا مسئلہ تھئے سی۔ بہرحال، او شودا دولہا ملک وسیم سݨاواں جیڑھا ہے نا، شادی کنوں صرف ترائے چار ݙینہوار پہلے اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ اے ڳالھ سݨ کراہیں تے اساݙے دماغ وچ کئی ڳالھیں آیاں ہوسن، فلانا او ہی تے ایویں فوت تھیا ہا، فلانا او ہی تے ایویں فوت تھیا ہا، او ٻا تھیا ہا، او ٻا تھیا۔ 10 بندے تہاݙے مائنڈ which آ ڳئے ہوسن۔ لیکن ݙیکھݨا اے ہے کہ اساں انہیں چیزیں کوں سکھے ہیسے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ اللہ تبارک و تعالیٰ کوں کہیں جوان کوں مارݨ دی کوئی ضرورت کائنی۔ اللہ تبارک و تعالیٰ کوں کہیں خوشی کوں غم دے وچ بدلݨ دی کوئی جلدی کائنی ہوندی۔ کہیں دے اکلوتے پتر کھس گھنݨ دی اونکوں کوئی ضرورت کائنی ہوندی۔ تساں صرف اے ڳالھ سمجھو کہ اللہ تبارک و تعالیٰ اے سارے کم کریندے تہاݙا ساݙا دماغ ٹھیک کرݨ دے واسطے کہ ݙیکھو، ایں وی تھیندا رہندے۔ او صرف اپݨی بے نیازی تہاکوں ݙکھاوݨ دے واسطے اے سارے کم کریندے۔ ہݨ ملک وسیم سݨاواں کوں پتہ ہوسی کہ میں نال ایویں تھیوݨے؟ کوئی نہ ہا نا پتہ۔ اوندی عمر ہئی فوت تھیوݨ آلی؟ کائنا ہئی۔ اوندی صحت تہاکوں ݙسدی پئی ہے کہ اس قسم دی ہئی کہ اونکوں کوئی مسئلہ تھی سڳدا ہا؟ اساں ہک ݙوجھے دے نال کاوڑے جو پئے ہوں نا، طعنے ݙیندوں، میہݨے ݙیندوں، اساکوں جیڑھا آپ کنے 5 سال یا 10 سال وݙا ہے، او جلدی مردا ݙسدے۔ اساں ودے رہسوں، توں پتہ نہیں کیڑھے ویلے مر پوویں۔ کیا تساں ایں دنیا دے وچ نوجوانیں کوں مردا ہویا کائنی ݙٹھا؟ کیا تساں ایں دنیا دے وچ صحت مند چلدے پلدے آدمیاں کوں مردا ہویا کائنی ݙٹھا؟ کیا تساں ایسے بندیاں کوں کائنی ݙٹھا جیڑھے عذاب کھا کھا تے موئن، 100، 100، 125 سال دی زندگی پا کریں تے موئن؟ کیا تساں کائنی ݙٹھا کہ ٻال ڄائے 3 گھنٹے دے بعد فوت تھیا ڳئے؟ اصولاً تہاکوں ودا رہݨا چاہیدا ہا۔ زیادہ ہی نہ ودا رہیا، تساں جتنی عمر تے تھی ونڄس ہا۔ یار، ایں کنے ثابت اے تھیندے کہ زندگی ہک بے ثبات جہیں چیز ہے۔ موت کہیں ویلے، کہیں کوں، کہیں عمر اچ، کہیں بہانے آ سڳدی ہے۔ اے تہاݙیاں منصوبہ سازیاں، اے تہاݙے سارے ارادے، اے تہاݙے ساری پلاننگ دھری دی دھری رہ ویندی ہے۔ جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ آہدے کن، ولا تھی ویندے فیکون۔ ایہا دیر لڳدی ہے۔ اساکوں موت کوں ہر ویلے یاد رکھݨا چاہیدا ہے۔ بس ساریاں ڳالھیں دی ڳالھ ہکا ہی ہے کہ موت کہیں ویلے ہی آ سڳدی ہے۔ ہر ویلے ایندے واسطے تیار رہو۔ اللہ تبارک و تعالیٰ اساں تساں ساریاں دے اتے اپݨا رحم کرے، ایسے ݙکھ نہ ݙیوے جیڑھے اساں برداشت نہ کر سڳوں۔ اور اللہ تبارک و تعالیٰ اساکوں مرݨ دی جیڑھی تیاری نصیب فرماوے۔ اور اساکوں اللہ تبارک و تعالیٰ مر کراہیں اڳلی دنیا اچ ونڄݨ دی تیاری دی توفیق نصیب کرے۔ او گھر جیندے وچ شادی دیاں تیاریاں ہن، دولہے کوں ہوں ݙیہاڑ مہندی لڳݨی ہئی جیڑھی رات او شودا فوت تھی ڳئے۔ میں ملک وسیم دی روح دے سکون دے واسطے اللہ تعالیٰ کنے دعا منگداں۔ اللہ تبارک و تعالیٰ سارے خاندان کوں صبر دی توفیق ݙیوے اور اللہ ایسے سانحات کنے ہر کہیں کوں بچاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ہک ٻی ویڈیو دے نال کل۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔